Okay, hello again, dear students, wherever you are. Today we are going to start the first lecture of our course titled Graduation Research Project, and we are going to share the screen with you and PowerPoint presentation so as to learn about research projects. So, research project is defined as one of the most important subjects in fourth grade level in every single undergraduate program all over Iraq and even in the world. This is why I need you all to be all ears to every single word I utter in this course, because it will help you a lot in carrying out your research project later. So we are going to cover these important topics, and we'll have a practical, let's say, part in the body of this virtual session concerning the process of searching for references. And this is gonna be dedicated to the end of the lecture. So our first important, let's say, part is concerned with choosing a topic. So all of you will be assigned to read, carry out research one day. And all of you are going to be fourth graders. You are already fourth graders, and you will be assigned to write your own research project. This is why I ask you kindly to know about the way of choosing a topic. أهم شيء طلابنا الأعزاء بما أنه أنتم طلبة مرحلة رابعة أن تعرفوا كيفية اختيار عنوان. كيف يمكن للطالب أن يختار عنوانا؟ هذا أهم شيء. How can you choose a topic for your research? Will you, let's say, search for online references and get a topic ready-made online and put it on your research project? Will you be able to be a productive person to coin your own topic? Are you going to be able to ask for help from someone? For example, from your supervisor, from your family members, from a friend that he's well-versed in research. إذن السؤال الأهم، كيف يمكن لنا أن نختار عنوان بحث التخرج؟ كيف نستطيع أن نسبق عنوان بحث التخرج؟ هل نستطيع أن نختار عنوان جاهز من الإنترنت موجود في أحد البحوث؟ هل هذا شرعي؟ هل هذا حقيقي؟ هل هذا صحيح أم خطأ؟ هل بإمكاننا أن نختار عنوان بالتعاون مع أستاذنا المشرف مثلاً؟ هل بإمكاننا أن نختار العنوان بالتعاون مع الزميل لنا، أحد أفراد الأسرة، صديقنا له خبرة في مجال البحث؟ الإجابة الأولى، لا يمكن أن تختار عنوان جاهز من الإنترنت، لأن هذه يعد سرقة. Nobody is allowed to take a ready-made topic found online so as to be your own work, because this is not your own work, this is somebody's work, this is somebody's contribution other than you, and you are not allowed to steal someone's efforts. لا يحق لأحد أن يسرق جهود لباحث آخر كتب وتعب وسهر على بحثه، وتأتي أنت فجأة تأخذ العنوان وتدعي أن هذا العنوان بحثك. هذا خطأ. إذن you must be able to coin your own research project topic. يجب أن تكون أنت من تستطيع أن تصنع وتسك عنوان بحثك. كيف؟ السؤال كيف؟ As long as you are translation students, the vast majority of you will be assigned to carry out translation research. طالما نحن في قسم الترجمة، فأغلب الطلاب سوف يكتبون عن الترجمة. الترجمة، أساسيات الترجمة، مواضيع الترجمة، الترجمة التحريرية، الترجمة الشفوية، الترجمة الفورية، مواضيع تتعلق بالترجمة وتحليل الخطاب، الترجمة وعلم الدلالة، الترجمة والتداولية pragmatics، الترجمة والإعلانات، الترجمة الطبية وما شابه ذلك. إذن أغلب عناوين بحثي في مجال الترجمة. إذن يجب أن تبحث عن وجهة نظرك. You must look after your own viewpoint. Your POV, your point of view matters now. You must look for the thing that you like the most. عليك أن تبحث عن الشيء الذي تحبه أكثر. ما هو توجهك؟ مثلاً فأحدهم يقول أنا توجهي ترجمة أدبية. واحد يقول I'm deadly in love with consecutive interpreting. Somebody might say I'm in love with discourse analysis and translation. إذن رغبات الطلاب، مو كلهم رغبتهم ترجمة فورية ولا كلهم رغبتهم ترجمة أدبية. أكو رغبات مختلفة. أكو أحدكم بالصف الرابع يكتب على التعاقبية because he finds himself in or herself in consecutive interpreting. Somebody might carry out a research project concerning advertisement and translation. ولو أنتوا أخذتوها في المرحلة الثانية، لكن هو باقي بعد الإعلانات وأهمية الإعلانات وكيف. إذن you must understand what you need. عليك أن تفهم ما تحتاجه.
إذا الخطوة الأولى طلابنا الأعزاء, you must understand what you need so as to be productive in your research project. يجب أن تفهم ما تحتاجه لتكون منتج في عملية كتابة بحث التخرج. هاي أول نقطة. إذا وجدت ضالتك وعرفت شو تريد, تقدر أنت تكتب بحث تخرج عن اللي تريده. هسه أنا أسأل السؤال. I'm going to ask the following question. I'm going to ask Zainab, for example. Zainab, so what's your own viewpoint toward research project? What, where do you find yourself in the research project? Are you after, let's say, written translation? Are you after discourse analysis and translation? Or do you want to carry out a research project concerning sport translation? So what's your own viewpoint, Zainab? My viewpoint is oral translation, like consecutive and simultaneous translation. I like it a lot. So if I'll do a research about it in the future, I'll do about these two if I could. Okay, thank you so much, Zainab. Okay, what about Balqis? Where do you find yourself in research project Balqis? أين تجدين نفسك في البحث؟ Honestly, I like media translation. Okay, and, that's good. Okay, and, that's. I love it so much, actually. You love it so much. Okay, Adil, what's your viewpoint toward research project? What type of topic do you want to carry out as a research project, Adil? Sports translation. What? Sports. Sports translation. Nice. Thank you so much for you all. Then we understood now that the vast majority of students have their own viewpoints towards research project, and they already stored in their mind things that they like the most about the topics that they studied throughout last 4 years. This is why I ask you kindly to carry out a research project about the things that you love. But this is not the case now, because now we are asked to provide the, let's say, departments with topics concerning research projects. And you are going to be selected by the department to carry out certain research project. This is the point. نقطة الثانية طلابنا الأعزاء in this important lecture is concerned with designing an outline for your research. النقطة الثانية تصميم آلية أو خطة البحث. إذن لابد لك بعد أن تختار العنوان الذي رغبت فيه الذي ينبع من صميم فؤادك, بعد ذلك عليك أن تفكر بخطة البحث. What does outline stand for? What does, let's say, designing stand for here? ماذا تعني تصميم؟ ماذا تعني كلمة خطة؟ الإجابة على ذلك, الخطة هي عملية مصغرة لما تفعله في عملية كتابة البحث. I'm going to draw a comparison now between a diecast and real building. سأرسم مقارنة لكم اليوم ما بين البناء المصغر. شايفين أنتم بناء المصغر الكلكم طابين بمول بغداد, صح ولا؟ مول بغداد أنت من الطبلة بالبداية تلقى بنايات مصغرة تمثل المول, البرج والبوابة وكذا, أكيد شايفيها مزججة والسيارات وشوارع بصفة. هاي يسموها دايكاست, البناء المصغر. البناء العملاق شنو هو؟ برج بغداد, في مول بغداد, مول الحارثي يعني أقصد, والبرج والمطاعم والطوابق وما شاكل ذلك. إذن الخطة الأوتلاين الخاص بالريسيرش بروجكت مالتك هي تشبه الدايكاست, تشبه البناء المصغر لمول بغداد. والبحث مالتك إن شاء الله يكون عملاق, مثل يعني ضخامة وفخامة ناطحة مول بغداد إن شاء الله. ففهمتوا الآن الوجه المقارنة. So you have to be perfect when we talk about the outline of your research project, because the more your outline is perfect, the more your research project will be amazing, will arrive at better results at the end of the day. كلما كان خطتك اللي انت وضعتها ورسمتها perfect, مثالية, كلما كان البحث مالتك مثالي ونتائجه مذهلة. لذلك you must make a happy marriage. عليك أن تجري مزاوجة حقيقية between what? Between the topic on one hand and the outline of your research project on the other hand. والoutline, الخطة اللي أنت رسمتها من الجانب الآخر. And by the way, you have to consult your supervisor, inshallah, once you are going to be assigned to carry out a research project concerning the topic of the research
and the outline as well. طبعا انت كطالب في المرحلة الرابعة مكلف بكتابة بحث، لكن انت سوف تكون مشرف من قبل أستاذ. الإشراف يكون من قبل أستاذ عليك. هذا الأستاذ هو المعني بإبداء النصيحة والرأي والمشورة للطالب أثناء كتابة البحث. فلازم أنت من تختار العنوان وتبيد تعدل على العنوان حتى الأستاذ ينطيك إياه، أو هو أنطق، أو مثلا أمور أخرى، لازم أنت تستشيره وتسأله دكتور كذا، أنا كذا، أريد أحب كذا، يقول لك مثلا ينطيك نصيحة، لأنه باعتبار الأستاذ خبرته عالية كلش، كاتب بحوث، مشارك عند مؤتمرات، محاضرات، ندوات، هكذا جايب شهادات عليا. فلازم أنت ترجع، you must consult your supervisor for better results، من أجل وصول نتائج أفضل. And the same is true of designing your own outline، والشيء ينطبق على تصميم الخطة اللي أنت سوف تضعها لبحث التخرج الخاص بك. فهاي الأمور لازم أنت تأخذها نظر الاعتبار. So does anyone of you have a viewpoint, have, let's say, a remark, has, let's say, an opinion concerning the process of selecting a topic or designing the outline? هل لدى أحد منكم أو أحد من إحداكن وجهة نظر في آلية اختيار عنوان البحث أو آلية تصميم الخطة؟ يعني if you have any remark or if you have any question, please raise your hand. إذا كانت لديكم أي فكرة أو رؤية، الرجاء ارفعوا أيديكم عبر المنصة. Yes, Saba, go ahead. What's your viewpoint or what's your question? دكتور، يعني عادي إذا أعطاني العنوان وأريد أغيره، يعني تحق لي أغيره؟ إيه ممكن تغيري، بس بالاستشارة مع المشرف طبعا. استشارات المشرف ضرورية. تمام، شكرا جزيلا. عفوا، لأنه أنتم مكلفين بكتابة بحث، لأنه هاي مادة موجودة في الصف الرابع، because it's a topic found in the curricula of the fourth grade, let's say. Department of Translation, other departments in the world, and you have to be consulting your own supervisor because he is going to supervise your work, as I said from the very beginning. لازم أنت تستشيرين المشرف في كل خطوة تخطيها في كتابة البحث، لأن المشرف لازم يعرف أنت شو تسوي. هذا ضروري جدا طلابنا الأعزاء، وهذا الشيء بدون أي مجاملة لازم أنتوا تطبقوا. إذا ماكو بعد أحد عنده سؤال؟ إذا ما عندكم نغادر هاي المرحلة. أوكي زينب، go ahead. دكتور، بالنسبة للهسة يعني for sure راح يكون التوبك أنتوا تختاروا؟ إحنا بالنسبة لنا كلفنا القسم بإرسال عناوين حسب كتاب الوزارة. إحنا بالنسبة لكل أستاذ اختار 10 عناوين وأرسلها للقسم، والقسم هو بعد ذلك يختار، يعني يوزع الطلاب حسب القرعة، وكل أستاذ يكون مشرف على عدد من الطلبة. هاي تعليمات. These are instructions given by the Ministry of Higher Education to universities all over Iraq. So we have sent our topics for the department, and the department will be selecting students for us randomly. هذا هو الإجراء. فأنا أطلب منكم، إذا واحد عنده وجهة نظر، أنا أقول بالمستقبل، يعني even for future reference، المستقبل وهسه حاليا، إذا عندك وجهة نظر تقدر أنت تتفق مع المشرف حول العنوان وتغيره، ولازم أنت من تغير المشرف تكتب له طلب، والمشرف يرفعه للرئيس القسم، ورئيس القسم يرفعه لمجلس الكلية، اللي إحنا أنا حاليا أمين مجلس كلية، يرفع المجلس الكلية والسيد العميد، طبعا قرار السيد العميد دكتور حسين بهادلي، يرفعه ومجلس الكلية يرفعه لرئاسة الجامعة للمصادقة على التعديل أو التغيير. فهذا لازم تضعوا نظر الاعتبار، لأنه إحنا السيد العميد يبحث عن رصانة عملية كتابة بحث التخرج، وكل بحث التخرج خاضعة للاستدلال والفحص، يعني ماكو واحد بعد يقدر يكتب بحث أو يأخذ بحث جاهز، مع احتراماتي لو أنتم إن شاء الله بعيدين عن هذا الموضوع. Nobody is allowed to take a ready-made paper and claim that this is his own contribution، ويدعي بأنه هذا هو إنجازه أو عمل البحثي. لا، لازم واحد يتعب ويسهر ويكتب ويستشير المشرف مالته حتى تكون بحثك مثالي إن شاء الله. والسيد العميد قرر أن يكافئ الطالب المجد ويطلع أفضل بحث، والطالب الأول على القسم يعطى مكافأة وكتاب شكر، والطالب الأول على الكلية يعطى كتاب شكر أيضا ومكافأة، وينشر بحثه أيضا إن شاء الله على يعني في مجلة الكلية. فهاي أمور كلها تبحث عن الرصانة العلمية وتشجيع الطالب في نفس الوقت على أن يكتب بحث رصين إن شاء الله. إذا طلابنا الأعزاء، اليوم نتكلم عن شيء عملي. طبعا أنا سأخرج من من الشيرينج، أروح عملية searching for references. I can say myself undergraduate student in translation department، أعتبر نفسي. شفتوا أكو شيرينج ولا
هسه اكو شيرنج. اوكي هسه حاليا شفت الجوجل. اوكي طلع I can say myself as what as undergraduate student fourth grade level and I'm trying to search for a topic that I want to work on. اريد ان اجري بحث عن الشيء اللي ارغبه. مثلا اني ارغب بالترجمه الفوري. اذا اني كطالب صف رابع ماذا افعل اثناء البحث عن المواد؟ كيف اني اختار الملفات؟ كيف اني ادور مصادر؟ انت حاليا تدور مصادر يا ابو اني اكتب بحث. I'm looking for a reference. How can I carry out a research? You have to have references. اذا الخطوه الثالثه بعد اختيار العنوان ورسم الخطه تبحث عن مصادر. شو انت غير تعتمد على راي علماء لو انت كله صاير سيبوي وتكتب كل شيء من يمك؟ ما يصير، لانه البحث لا يقبل ولا ينشر ولا يعترف به ولا يناقش اذا لم يكن معزز بمصادر. اذا اول خطوه اني مثلا ابحث عن الترجمه الفوريه، ماذا ابحث؟ اكتب simultaneous interpreting. هاي simultaneous interpreting. اكتب وراء شنو؟ translation مثلا. مثلا اكتب student. اوكي مثلا على الطلاب اكتب وراء شنو؟ هاي كتبت simultaneous interpreting، كتبت translation زائد translation، كتبت الطلاب. يعني هذا البحث الترجمه الفوريه يجرى على طلبه، بحث مثلا يتعلق بتحليل، يتعلق بتقييم ترجمات طلبه مثل ما سوينا العام ويا طلابي، نكتب وراه بي دي اف. فهمتوا هسه؟ طلاب تشوفوني ولا؟ اي نعم دكتور بنشوف. اوكي كل زين. اذا اني مثلا اني بحثي عن الترجمه الفوريه واريد مثلا اسويها ترانزليشن وراه اكتب شنو؟ اكتب ستيودنت. مثلا هاي الكلمات المفتاحيه يسموها الكيوردز، ودائما توضع هاي الكيوردز اسفل الابستراكت المستخلص سواء كان بالانجليزي او بالعربي. بعدين ندق انتر، شو يطلع لنا؟ طلع لنا مصادر مال الروطات، طلع لنا مثلا سامولتينس انتربريتنج 2018، سامولتينس انتربريتنج هاي طلعت لنا 2019، مصادر اخرى موجوده سامولتينس انتربريتنج برنسبلز اند تريننج تشوفون طلاب، واسيسنج ذا سامولتينس انتربريتنج اوتبوتس اوف تريني، ستاندردز اوف سامولتينس انتربريتنج ان لايف ساتلايت. زين يعني ترجمه عن طريق الانترنت وترجمة عن طريق الأقمار الصناعية. Difficulties and problems of simultaneous interpreting. إذا هاي مصادر كلها شو تسوي أنت؟ مثلا إحنا نروح على الريسيرش جيت، وأنا أنصحكم بهاي المنصة، أنا عندي أكثر من 20 بحث بيها أنصحكم. هسه بعدين نروح نشوفها. شوف طلاب، أضغط على open link، أضغط على اللينك طلع لي هاي المنصة. تشوفون طلاب simultaneous interpreting، هاي الباحث اسمه دانيال جايل. تلاحظون طلاب دانيال جايل. يعني الابستراكت مالته عباره عن ثلاث اسطر: An explanation of simultaneous interpreting for an encyclopedia with practical orientation, a bit of theory, sign language interpreting is included. اذا يهدف البحث الحالي الى اجراء تقديم يعني توضيح عن الترجمه الفوريه لموسوعه مع جانب عملي وجانب نظري قصير جدا، ونتكلم ايضا عن لغه الاشاره و الترجمة الفورية أيضا. هذا هو ما يتعلق بهذا البحث اللي أنت ترغب له. أنت شو تسوي إذا هذا البحث يفيدك؟ تروح تضغط على داونلود. شوف ضغطت على داونلود، تلاحظون أنا إذا أشوف هسه في أسفل الشاشة انخزن المصدر، أقدر هسه أفتحه. تلاحظون هذا المصدر انخزن. شو تسوي أنت؟ تقرأ المصدر وين يفيدك. مثلا عندك شوف هنا أكو preliminary note ملاحظات اوليه، بعدين تلقى جوا شنو؟ translation versus what interpreting، بعدين interpreting modes and modalities. تشوفون the history of simultaneous interpreting a few pointers، نصائح قليله، تاريخ الترجمه الفوريه، how is simultaneous interpreting done، كيف يتم انجاز عمليه الترجمه الفوريه. تلاحظون البحث قد طويل وبها مواد مفيده. هاي النقاط كلها لازم تاخذها نظر الاعتبار انت. هاي احنا مو خزرنا، احنا بالنهايه شلون احنا نوثقه؟ هاي موضوع اخر التوثيق، لكن نحكي عنه بشكل موجز لانه موضوع اخليه اخر يوم. نخلي داونلود سايتيشن. سايتيشن شنو؟ عمليه تحميل التوثيق. شلون انت توثق؟ انا اسوي مثلا كوبي او اسويها شنو؟ داونلود. الداونلود شنو؟ انا حملت السايتيشن هذا اللي انت تضعه في نهايه المصدر، بعدين احنا نشرحها بالتفصيل ان شاء الله في نهايه الكورس، انا خصصت له يوم. وهكذا طلابنا الاعزاء
انت تقدر تسيطر. بتلاحظون هسه الان انا اروح على الموقع مالتي بالريسيرش جيت، حتى اذا واحد عنده رغبه، وهي نصيحه يعني كل طالب عنده يريد يكتب بحث ياخذ البحوث من اساتذه، مثلا طلاب اللي انا اشرف عليهم مثلا خلي يعني شو اسمه ياخذون من دكتور احمد كريم، من دكتور حسن، يروحون اطلبوا منصات الاساتذه. ليش؟ من انت تاخذ من اساتذتك من المنصات مالتهم من بحوثهم، هذا يزيد من نقاط الاستاذ والجامعه في نفس الوقت، ويزيد من رسالات الكليه. هذا الموقع مالتي ريسيرش جيت، تلاحظون هاي المصادر مالتي، هاي موقعي الجامعه العراقيه امين مجلس كليه شهادات. كم مصدر عندي؟ عندي 20 مصدر. خلينا نروح على الترجمه الفوريه، باعتبار احنا اليوم كل بحثنا وكورسنا الاول ترجمه فوريه. وهاي مثلا شفت المصدر مالتي سامولتينس انتربتر از سبيكر، نشرته سنه 21 مجله المانيه، نضغط عليها لنحملها كانما انا طالب اريد استفاد منها. هاي تحمل تشوفون 16 ميجا بايت، ينتظر شويه تحميل. اثناء ذلك نقدر نحمل السايتيشن، هم طريقه تحميل السايتيشن تسويها بلين تكست بعدين داونلود، هم يتخزن عندك. ورا ما انت حملت البحث طلابنا الاعزاء شو تسوي؟ تروح تفتح البحث. هاي البحث، هذا البحث، هاي المترجم الفوري بوصفه متحدثا، مجلة الدراسات في ألمانيا برلين. تلاحظون هاي سي في مالتي، الأبستراكت، هاي الملخص. أنت شلون تعرف البحث يفيدك؟ تقرأ الملخص. Simultaneous interpreting is defined as the most difficult type of interpreting because the interpreter is required producing the same message in different language at the same time. This is why it's challenging task shouldered on the interpreter concerned. The current paper aims to know how the Department of Translation for the grad students at Iraqi University are likely to make use of different speech strategies through interpreting random speeches from English into Arabic and vice versa. انتو تذكرون بالبداية من سويت عملية search على المصدر، كتبت simultaneous interpreting، كتبت انتو كتبوا مثلا strategy use speech. انت من تكتب هاي الكلمات يظهر البحث ما ترأس على النت. فالكيوردز اهم شيء طلابنا الاعزاء، الكيوردز الكلمات المفتاحية. وبعد ذلك انت من تقرا البحث عام انت تفهمه. شوف هاي البحث introduction B بها types of oral translation على الاتسايد كاتب، على الكنسيكاتيف، وعلى السامولتينيوس. تلاحظون طلاب الامور كلها. وبعد ذلك كاتب على الميموري، الذاكره، methods، هاي الآلية، هاي استراتيجية البحث، إن شاء الله نخصصها ليوم خاص لذلك إن شاء الله. نتائج البحث قدمت أنا في هاي الطريقة tables، نجاح فشل، تلاحظون طلاب، وهاي هي النتائج conclusion، وهاي هي المصادر، المصادر اللي اعتمدتها في كتابة البحث. حاليا هاي هي عملية البحث، عملية البحث المعلومة والمصادر. Okay, I'm going to ask you all questions concerning what you have learned. Did you learn how to choose a topic? Did you learn how to design your own outline? Did you learn how to search for references to back up your own research project or not? هل استفدتم من عملية اختيار العنوان؟ هل عرفتم كيفية تصميم الخطة؟ هل تعرفون الآن كيفية البحث عن المصادر؟ إذا كانت الإجابة نعم، عززوا لي بفكرة أو قدموا لي وجهة نظر. Okay. If you have anything, please raise your hand. رجاء رفعوا الأيدي حتى نقدر نناقش الموضوع بسلاسة. نعم زين. Go ahead. For the topic, we can choose it as we like, the way we are headed in our head. So we can make an easy plan for the project as we like it, because we have something that we are in our mind that we are understand it. And then we should look for references about that kind of topic that we have on Google, or we should buy a book or something like that about it, so we can have more references in it. And then we choose it briefly, and the most of things that we should, when we research, we should pay attention to is the keyword. And when we write and when we search for something, the most important thing is the keywords, so we can get clearly what we want. And that's it.
for a small brief about all of this. Thank you so much, Zainab, for your nice remarks concerning choosing a topic and designing an outline, and finally finding references, whether in the printed versions or online. Okay, we are going to talk to Afnan so as to listen to her viewpoint concerning the ideas of this presentation. Okay, go ahead, Afnan. Yes, دكتور, بالإضافة إلى البي دي إف أكو فقرة الجوجل, يعني جوجل بوكس موجودة, يعني نقدر يعني نختار كتب حسب العناوين اللي إحنا مختاريها, يعني بها مواضيع هواية. بس سؤالي هو إنه شلون أني أسوي الكيوردز من الموضوع اللي أنا مختارته؟ جيد جدا. It's a very nice question. And next time Afnan is speaking English, okay? Okay, طلابنا الأعزاء. Okay, I'm sorry. It's okay. There is no problem. طلابنا الأعزاء. What does keyword mean? ما معنى الكلمة المفتاحية؟ الكلمات المفتاحية تعني الأكثر استخداما في البحث. These words are the mostly mentioned words in the body of the research. This is why they are described as keywords. الكلمات المفتاحية هي الكلمات الأكثر ذكراً في البحث, وبذلك توضع أسفل المستخلص الإنجليزي وتترجم أسفل المستخلص العربي في كل بحث. وأنتوا لاحظتم, رحت على بحث هذا الشخص اسمه جايل, ورحت على بحثي بالريسيرش جيت وشفتوا كلمات مفتاحية جواها, لأن هاي الكلمات المفتاحية هي أساس البحث, أساس البحث أونلاين. تلاحظون أساس البحث أونلاين. أنت شلون تكون باحث ممتاز؟ من تخلي الباحثين آخرين يوصلون إلى بحثك بطريقة سهلة. أكو باحثين ينشر مقالة ورقتين 500,000 مشاهدة, 1,000 مشاهدة, 100 مشاهدة. أكو واحد باحث محترف والبحث ما ترصين لكن ما بكلمات مفتاحية, أحد ما يوصل له. يعني صراحة يعني أشوفكم في الشغلة, يعني مو مدعاة للفخر, لكن أشوفكم في الشغلة تتعلق بالمنصة مالتي بالأكاديمي. حتى تلاحظون إيش كان واحد يقرأ أكاديمي. هاي منصة أنا عندي بيها, هاي منصة مهمة جدا. تلاحظ أكتب أني إبراهيم البياتي أكاديمية. طلابنا الأعزاء شوفوا, هذا يزيد من رسالات الكلية والقسم والجامعة والأستاذ نفسه. هاي سنة 2013 أنشأت هاي المنصة. تلاحظون أنا أحكي على البحث العلمي 2013 منشأت في أمريكا. هذا أي شيء جديد أنا أكتبه, أي شيء جديد أنا أكتبه. تلاحظون البحوث الجديدة منزلة مثلا 5 قراءات, هاي قبل 15 يوم نزلة. أكو بحوث عندي داخل المنصة على هذه القراءات اللي وصلت لها, تعرفون إيش قد يعني, تعدل 10,000 مثلا. سأشوفكم إياه أسفل, مثلا figurative language, هذا similarities and differences between American and Iraqi culture. هاي مقالة كتبتها, يعني مقالة مو بحث. 7,178 قراءة مثلا. تلاحظون هاي المنصات, هو الأستاذ هو سلاحه البحث العلمي. أكو فد بحث أنا كتبت على figurative language, هاي الكتاب مالتي introduction to translation, أعتقد أنتم قرأتوه, توظيف جوجل. بس الفيجراتيف لانجويج وينها؟ اعتقد هاي فيجراتيف لانجويج, فيجراتيف ديفايسز اند ذير افكت اون ليتري ترانسليشن. عدد القراءات 25,725 قراءة. تلاحظون طلاب هذا يعني 25,000. نعم تفضل. اني ما كنت مسكرين بعد هذا, تحمل طلاب ده تشوفون السكرين ولا هي موجود؟ ماكو مشكلة إن شاء الله, ماكو مشكلة طلابنا الأعزاء, شوية يمكن النت ضعيف. فطلابنا الأعزاء هاي المصادر شوفوا كم باحث يقرأها. وأنا طبعاً أروح على الموقع, أكو بالموقع هسه ما فاتح الأكاونت مالتي. هاي الأكاونت يطلع لك يا كم واحد طالب, كم أستاذ, كم بكالوريوس, كم ماجستير, كم دكتوراه طاب عليه قاري, وبعضهم يدزولي فيدباك. Some of those researchers send me their own feedback. مثلاً يقولوا لي بارك الله فيك, عندنا ملاحظة, ليش ما سويت هيك شيء؟ Why didn't you do this? Why didn't you make use of this strategy? You made use of that strategy. مثل يسألوني, يصير عندنا حوار. إذا طلابنا الأعزاء, البحث العلمي is defined as the most important tool for students, researchers, doctors, pioneers, etc. ليش؟ لأنه أنت هذا البحث توصل إلى المرحلة الممتازة وتتطور. فنحن نبدأ معكم بالرابع.
نحن نبدأ معكم. We start with you in the fourth grade level, Department of Translation. Yes, please go ahead. Who wants to ask anything? دكتور بلا زحمة بس أكو فقرة ما فهمتها. اللي هي. إنه أنا إذا أخذ مثلاً بارت من أحد بحوثك. أرفق اسمك جوا يعني لو أخليه بآخر البحث بآخر ورقة بالبحث من قبل أشتغل بالبحث ما التخرج. شمس اليوم أنا ما أختصر هذا الموضوع يسموها citation اللي أنا حملته قبل قليل. شلون أنت تأخذ شلون توثق كلام الأستاذ أو شلون توثق اسم الأستاذ اللي أنت أخذ من المصدر مالته. هاي أخصصا هذا يمكن هذا يوم من الأيام هو مو خمس أيام إن شاء الله أحد الأيام أخصصه وهو آخر يوم أخصصه لكيفية توثيق البحث من الباحث كيفية مثلا أنت تأخذين تعريف الترجمة الفورية مني من بحث من البحوث اللي أنا ناشر على المنصة شلون أنت مثلا توثقه في البحث مالتك شلون تأخذه مثلا دايركت كوتيشن تأخذه على شكل اقتباس مباشر تأخذه على شكل جايز انقطع الصوت منكم لو بس من عندي لا لا عفوا عفوا ابني جاء اعتذر اعتذر جدا تاخذ مثلا دايركت كوتيشن من البحث مات يعني تاخذ بس كوبي ام بيست شلون اله التوثيق تاخذ عن طريق اعاده الصياغه تاخذ عن طريق الفكره فقط تاخذها صح ولا فهاي اليات توثيق تكون لها اليات فهاي اخصصها يوم كامل ان شاء الله لا تستعجلون على هذا الموضوع لأن هذا الموضوع أنا أخصصه تركيز أكثر بإذن الله تعالى. Thank you so much for your remark, Shams. Okay, Hajar, go ahead. English or Arabic? In English, please. Okay. What I didn't understand is the sources. What can I take from the sources or how much? You mean taking informations or paragraph? Okay, thank you so much. In fact, you are not allowed to say information. You have to say information only. Number one. Number two, which is super important, you are allowed to take certain sentences or lines, or if this is possible, you can take one single paragraph maximum. You are not allowed to take the entire paper as a reference in the body of your own research. طبعاً لا يسمح لكم طلابنا الأعزاء أن تأخذ أكثر من خمسة إلى ستة أسطر وحتى إذا أنت أخذت خمسة إلى ستة أسطر من هذا البحث في صفحة واحدة أنا أتكلم الصفحة الواحدة ما تقدر أنت تستعين بي كباحث من أحد بحوثي تأخذ مثلاً بيج كامل تحطه بالبيج مالتك هذا ما يصير تأخذ من صفحة من صفحات بحثي مثلاً خمسة أسطر وتخليه في أحد الصفحات الخاصة بي هاي يسموها block quotation هاي إلى آلية توثيق أما إذا تريد تأخذ تعريف ثلاث أسطر وتسوي لها paraphrasing إعادة صياغة تكون عملية أسهل ما يحتاج تسويها quotations ما يحتاج تخليها بين علامتي حصر أو علامتي اقتباس فعملية التوثيق تكون إن شاء الله عملية أنا أشرح لكم إياها بالتفصيل وتكون مهمة جدا أيضا بس أنت ما مسموح لك تأخذ أكثر من خمسة أسطر من صفحة من باحث وتخليه بصفحة من صفحاتك يعني أنت تقدر تستشهد من بحوثي أكثر من مرة من نفس البحث لكن بصفحات مختلفة تفهموني؟ مثلا الصفحة الأولى والصفحة الخامسة مثلا مو مثلا الصفحة الأولى لحد الصفحة العاشرة أنت ذاكرني 10 مرات لأنه بحثك ما يصير مؤسس على بحث واحد لازم في الأقل أنت تختار من 5 إلى 20 مصدر في بحوثك وتختار روابط انترنت وتختار مواقع إلكترونية وتختار كتب مطبوعة مثل ما زميلتكم زينب قاعد وكل هذا فهذا هو الأساس نعم منو عنده سؤال آخر قبل أن ينتهي لأنه أقل من دقيقة عندنا. Sir, another question. Okay, go ahead. Are the sources limited? Like when I talk about the topic and I need some information, I have the freedom to pick up as many sources or is it limited? Yes, you can pick as many sources as possible. You have the right. You can support your reference with many, many, many researchers so as to make it productive. No. وشكرا جزيلا لك.